السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على خاتم الانبیاء والمرسلین، سیدنا محمد وعلى آلہ وصحبہ اجمعین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ ولو انہم اذ ظلموا انفسہم جاءوک فاستغفروا اللہ واستغفر لہم الرسول لوجدوا اللہ توابا رحیما۔ فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی۔ رب زدنی علما وارزقنی فہما۔ ثم اما بعد۔ میرو منگہانی بلوچ، اللہ ءِ کلام ءِ اوستی وازمندگیں، تو ہم، عرب ہم، عجم ہم، مشرقی، مغربی، افریقی، شمالی، جنوبی، کل دنیا ءِ یک یک انسان بغیر اللہ ءِ کلام ءَ نہ دنیا ءَ سرفرازی گندی و نہ آخرت۔ دنیا ءِ سرفرازی سرفرازی نہ انت۔ پیسری آیتانی تہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ اطاعت و فرمانبری ءِ حکم اتکگ، قانون اتکگ، دستور اتکگ، پہ حاکم ءَ، پہ رعیت ءَ، پہ عوام ءَ، پہ خواص ءَ، پہ ہر کس ءَ۔ ادا ہما فیصلہ بیان بوگا انت کہ گپ ہمدکے تو اوشتیت و آ گپ رسولانی فرمانبری۔ ہر دوری ءِ رسول مرکز انت۔ و گوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اے تمام مرکز اہتا و محمد صلی اللہ علیہ وسلم ءِ گورا اوشتاتا و ختم۔ فقط محمد۔ گوں اے شرطے کہ آدگہ تمام رسول و پیغمبر اللہ ءِ حق و ٹک و راستیں پیغمبراں و آ کتابے کہ آ روچی آیانا گون بوتہ، آ کتاب حق و راست۔ و اے کتاب کہ مرچی یہودی گوشی منا گونن و نصرانی گوشی منا گونن، اے کتاب دروگ۔ اے کتاب چہ آ کتاباں بلکہ یک حرفے ہم گون نیست۔ آ وت ہم منت و گوشت۔ لیکن اللہ ءِ کلام ہما کلام انت کہ ابوبکر صدیق ونتا، عمر فاروق ونتا، عثمان ذی النورین ونتا، عثمان رضی اللہ عنہ ءِ دورہ تالان کنگ بوتا دنیا ءَ، تاکہ جہان پہ ہمے یکیں اللہ ءِ کلام ءَ پہ علم و عمل یک دست و متفق و ہمشور و ہمراہ و ہم سفر بہ۔ فلا وربک لا یؤمنون۔ ایمان قبول نہ بیت ایشانی۔ تئی اے محمد صلی اللہ علیہ وسلم، تئی رب ءِ سوگند انت کہ ایشانی ایمان اللہ ءِ گورا قبول نہ انت، ہچ کسی۔ حتی یحکموک فیما شجر۔ چیا؟ اے واسطہ کہ وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ۔ ہرچ رسول و پیغمبرے کہ ما دیم داتا، پہ اے مقصدے ما دیم داتا کہ اللہ ءِ عبادت و بندگی و حکمانی مطابق روگ ءِ تہا ہما رسول ءِ فرمانبری کنگ بہ بی، لیطاع، تاکہ آ رسول ءِ فرمانبری کنگ بہ بی اللہ ءِ حکمانی بابت ءَ و باذن اللہ، یعنی اے اللہ ءِ حکم، اللہ ءِ حکم ہمے بوتا کہ رسول ءِ اطاعت، رسول ءِ فرمانبری۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ آ تمام سلسلہ بوتن برابر۔ اگر کسی عیسیٰ سرا ایمان آرگ لوٹی بغیر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا، آرا عیسیٰ سرا ایمان نیست، موسیٰ سرا ایمان نیست، ابراہیم علیہ السلام سرا ایمان نیست، ہچ رسولی سرا ایمان نیست۔ تمام نبی و رسولانی سرا مئے ایمان اش کہ لا نفرق بین احد من رسله وقالوا ما اے مئے قول انت۔ امت مسلمہ اے قول انت۔ سمعنا و اطعنا۔ اے اللہ، ما تئی فرمان اشکتا، بہ سر و چماں فرمانبری۔ غفرانک ربنا و الیک المصیر۔ چیا کہ اللہ فرمان کہ ہچ رسول پیغمبری من دیم نہ داتا، مگر ای کہ ای شرط اشتا پہ آ دور انسان کہ لیطاع، رسول پیغمبر اطاعت و فرمانبری کن۔ باذن اللہ۔ اللہ حکم انت و اللہ رب العزت را ای بابتا معلوم انت کہ کے ای حکم زرتا و کے ای حکم پروشتا۔ خیر، ای و اللہ ہے۔ بل انسان غلطی کوتاہی بی، ولو انهم اذ ظلموا انفسهم۔ تو امتاں کسی وتی سر ظلمی۔ ای ظلمی کہ اللہ کلام موجود ہے، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم موجود ہے۔ آ وتا گوشی من خدا پرستی ہوں، اللہ وحدانیت منوکی ہوں، ای شریعت و حکمانی زوروکی ہوں، و شریعت ہمشی محمد صلی اللہ علیہ وسلم را گونے۔ بلے پدا ہم اگر کسی غلطی کو، دگہ گورے ہنچو کہ گوستگیں آیت تہا ما شما دی کہ طاغوت گورا رواں، وقد امروا ان یکفروا به، و آیانا حکم رسا کہ طاغوت ممنا، و یرید الشیطان ان یضلهم ضلالا بعیدا۔ تو ہم اگر پہ کوتاہی، غلطی، چیزی سرزد بو چایاں، جاءوک، درگتے تئی کرا بیاہتیں۔ آیا تک بزرگتر وترا تئی دربار برسینتے۔ فاستغفروا اللہ۔ اے بابتا چہ اللہ پہلی و بخشش و وتی کمیش بلوٹتن بزرگ۔ واستغفر لهم الرسول۔ تئی کرا کہ بیاہتین، تو کہ اللہ رسول تے، آیاں اللہ دربار وتی توبہ و کمی بمارتیں و پدا تو آیانی واسطہ دعا بلوٹتیں کہ اللهم اغفر لهم۔ شری کوتاہی درگوز کن، دگہ برا ای طاغوت گورا نہ۔ گڑا اگر آیاں اے کار کو کرتیں، لوجدوا الله توابا رحیما۔ گڑا آیاں ہم دیست کہ اللہ رب العزت چہ اندازہ توبہ قبول کنوک و مہربان۔ وتا پیشش کو کرتیں، اے اللہ، کوتاہی بوت، بس نہ کنے دگہ برا، نہ روے طاغوت گورا، نہ روے شیطان گورا۔ لوجدوا الله توابا رحیما۔ اے کارش نہ بوت۔ بلے بزانت امت، بزانت امت، چہ امتے کہ وتا کلمہ گو گوشی، چہ امتے کہ کلمہ نہ وانتا، بلے ہست محمد صلی اللہ علیہ وسلم امتی، تمام بزاننت کہ فلا وربک، حقیقت اش انت کہ تئی رب سوگند انت کہ لا یؤمنون، اللہ دربارا آ ایمان واہند قرار دیگ نہ بنت، حتی یحکموک فیما شجر بینہم۔ تا ہما وقتی کہ آ ترا فیصلہ کنوک بکننت وتی درمیانا پیش بوتگیں، پیش اتکگیں جیڑہانی بابت۔ تا وقتی کہ وتی وت مہ وتی جیڑہانی گیش و گیوار تہا آیاں ترا وتی فیصلہ کنوک نہ کرتا و تئی گورا نیاتکگن، لا یؤمنون۔ لا یؤمنون۔ اللہ دربارا آیان ایمان واہند گوشگ نہ۔ وقتی کہ تئی بیائیں، فیصلہ بزور، ثم لا یجدوا فی انفسہم حرج۔ پدا تئی فیصلہ بابت وتی دلانی تہا کوہتے و رنجے ہم ممارا۔ پما شر فیصلہ نہ بو۔ ہاں، نہ کنے، نیکینت برباد۔ اللہ رسول کہ چی فیصلہ کو، ہر قبول کا پہ دل جان۔ ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت۔ وتی دل تہا رنجے و کوہتے و کدورتے محسوس مکننت و ممارنت۔ آئی بدل چی بکننت؟ یسلموا تسلیما۔ تئی حکم دیما جہل ببنت و تئی حکم قبول بکننت، پہ دل و جان، ظاہر و باطن و پہ وشی و پہ سکون و تسلی و دلبڈی و دلجمی۔ ہچ اے پیمیں چیزی وتی دل تہا ہم ممارنت، چہ جاہے کہ دگرے اے بزانت کہ اے مردمان رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکم فیصلہ قبول نہ۔ آ نہ، وت ہم وتی دل ءِ تہا ایر کپنت و بچارنت و بگوشنت کہ واقعا ما اللہ و اللہ ءِ رسول ءِ فیصلہ پہ دل و جان قبول کرتگ و مارا دگہ گپ۔ گڑا آیانی ایمان۔ اگر تا وقتی کہ اے جہانا، فلا وربک لا یؤمنون، تئی رب ءِ سوگند کہ آ اہل ایمان۔ ادا اے قانون بیان بوت۔ دو قانون ادا مئے شمئے دیما۔ یکے وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ، کہ رسول مبعوث کنگ بوتگاں پہ اے خاطرے کہ آیانی اطاعت بہ بیت، آیانی فرمانبری بہ بیت، آیانی خبر زورگ بہ بنت۔ اے یک امتانی واسطہ قانون اے جوڑ بوت کہ فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم، کہ آ تا آ وقتی ایمان واہند قرار دیگ نہ بنت، تا وقتی کہ آیانی فیصلہ کنوک تو مہ بے۔ وقتی کہ تو بوتے آیانی فیصلہ کنوک، و تئی فیصلہ ءَ آیاں وتی دلان تہا ہچ پیمیں کہتی، رنجشی، چپ قلشی، کمی و کوتاہی نہ مرت، و چونش کو؟ یسلموا تسلیما۔ پہ دل و جان ہر پیما تئی فیصلہ اش قبول کو، سرجم و مکمل، گڑا یؤمنون، گڑا آ ایمان۔ اے زانگ لوٹیت کہ اصل قانون ہمیش انت، وما ارسلنا من رسول الا لیطاع، تاکہ رسول اطاعت کنگ۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ءِ آخری رسول انت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ اطاعت تمام نبیانی اطاعت، تمام نبیانی فرمانبری و اللہ ءِ حکم۔ و گوں ہمے دانکاں شما مرچی دیوان ءِ وقت فرصت سر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دین و دنیا ءِ خیر و برکت ءِ سبب باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔